ورحمة الله وبركاته. الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس إنا خلقناكم، يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم، ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا، لكي لا يعلم من بعد علم شيئا. وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. يا أيها الناس، او مردمان، إن كنتم في ريب من البعث، اگر قیامت بابتا کہ پدا اللہ ای کلیں مرتگینان و ای تمامیں وتی مخلوقے کہ چہ زمین سرا گار کرتا و کشتگنتی پدا زندگش کن، ای بابتا اگر شمارا شک و تردید ہا، گڑا ای چیزا بزانے، وتا بزانے، وتا پچارت کہ شما وت چی پیم۔ اول، فإنا خلقناكم من تراب، من شمارا چہ خاکا پیدا کرت۔ اے یک۔ چہ خاکا و رند من شمارا پیدا کرتا چہ یک ترمپیا۔ پدا ثم من علقة، پدا چہ یک خونیا، بستگین و بدتگین خونیا۔ ثم من مضغة، پدا چہ یک چنڈے گوشتا روان انت، اول خاک، پدا نطفہ، پدا ہمے بستگیں خون، پدا چنڈے گوشت، پدا ہمے چنڈے گوشت حالت مخلقة و غیر مخلقة، کہ انچیں مرحلہ ای کہ ایوکا گوشت کہ جند و یک انچیں مرحلہ ای کہ ہمود اللہ امرا اعضا گیشتگ انت، کسکی نے ہم کو دست و سرگ و پاد و دیم، دیم ہما جاگہ ہو کہ چم کجا و پونز کجا و دپ و اے چیز کجا ترا گیشتگ۔ سبحان۔ اے درا چیا؟ لنبین لکم، تاکہ من پہ شما تمام چیزاں ظاہر بکناں و بنی آدم شمارا بگوشاں گو کہ شما کئے تو چیے تو چون انت۔ ونقر فی الارحام ما نشاء الی اجل مسمی۔ پدا اے وجودانی تہا، چکدانانی تہا اللہ فرمان کن من ایر کناں یک چیزے تا کدینہ کہ منی علم تہا و منی مرضی تہا تا یک مدتی۔ پدا نخرجکم طفلا، چہ ہما رحم اللہ فرمان نخرجکم، من در کناں شمارا، درش کناں چہ اودا۔ یک بے وسیں گوانزگی طفلے۔ پدا ہمے طفلوک، ہمے وتی مردمانی دیما، ہمے میتگ ءِ تہا، ہمے لوگ ءِ تہا ردان و ردان و ردان۔ ثم لتبلغوا اشدکم، تاکہ کائے تو نہنگ ورنا ءِ چوٹ بروت، کنگ گردن۔ ومنکم من یتوفی، و چہ ہما شیرمیچی ءِ اولی زمین ءِ سرا آیگ ءَ بگرے تا آخر، منکم من یتوفی، لہتے انچین کمی درمیانا مرانا تو روانا، یکی انچو پیداگ بی مری، یکی دو روچا رند، یکی سالی رند، شش ماہی رند، ورنائی ءَ، ٹیبری ءَ، ہمے پیم روان و روان۔ ومنکم من یرد الی ارذل العمر، لہتکے روت و سر بیت ہما عمرے کہ پہکیں ناکاریں عمرے، مردمارا بے کم شرف کنوکیں۔ ہمے پیم کہ لكي لا يعلم بعد علم شيئا۔ ہما کہ دریں چیزی زانتگاں ہر دن، نوں مرچی ہچ نہ زان۔ زائمری چی وشان چی بیماری ہے کہ انسان ہچ نہ زان، من کاؤں، کئی چوکوں، کے منی چوک، کے منی مال چے ہچ۔ ای درا من کرتگاں، اللہ فرمان کن تو اول وتی جندا پچا کہ چہ خاکا بگرے تا ای جاہی کہ رسے۔ ای یک دومی تئی دیما وترى الارض هامدة۔ ای زمین تو گندے خشک و ویران۔ من ای سرا آپ ایر ریچاں۔ فاذا انزلنا عليها الماء، وقتی کہ من آپ ایر ریچاں، اهتزت۔ زمین تہ یک جنبشی پیدا بی، یک سرگی حرکتی پیدا۔ وربت۔ و زمین جند وت ہم ردی، یک قسم ردوم پیدا کن۔ چہ آئی بعد انبتت من كل زوج بهيج، رودینیت ہر پیمیں جلوناکیں جر و بوچ و درچ و دار و فصل و نیوہ و ہر چیز، ہر چیز رودینیت۔ بلے امر اللہ گیں، چہ آپا تا ردگا تا اے تمام چیزان و تا کہ اے چیزانی اللہ حکم مطابقا رودینگ و تئی سپرد دے۔ اے تمام تئی دیمے کار ہیں۔ گڑا تو آہتا پہ مئے ہبرا پریشان ہے و حیران ہے کہ پدا موتا و رند انسان چون پیدا گبو؟ و تئی دیما 100 بر روچی ہمیں کار بی۔ تئی بابتا ہم نظام و معاملہ ہمیش۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.